بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ منی شرفمندیں چاروک و گوشداروکاں، رفیق چاکر ءِ پرمہریں سلام شمارا سر باتاں۔ ہر کجائی شات و گل باتے، سبز و میزران باتے، زند ءِ وشیں بہاراں باتے اور سکی و سوری مگنداتے۔ منی مہروانیں چاروک و گوشداروکاں، من جتائیں وقتا جہد کرتا کہ بلوچستان ءِ جتائیں دمگانی ندارگاں شمارا پیش داراں۔ بلوچستان ءِ کوہ و شیپ و چمگ و آبداراں چہ ابید بلوچستان ءِ ڈولداریں کوہ، سرسبزیں کوہ کہ استیں کشار، ما جہد کرتا کہ شمارا پیش بداراں۔ منی شرفمندیں چاروک و گوشداروکاں، اگاں مردمے کہ استیں سفر ءَ، اگاں مہروانیں و انسان دوستیں و جوانیں انسان اگاں گوں مردم ہمراہداری بکنت تو سفر کہ استیں چو بلوچستان ءِ ڈولداریں کوہانی رنگا سفر ہم ہمے رنگا ڈولدار بیت و سفر ہمے رنگا گوں ڈولداری ءَ کہ استیں دیما جنزان بیت۔ منی شرفمندیں چاروک و گوشداروکاں، مروچی کہ استیں مئے مہروانیں سنگت چو کہ چہ کیچا درکپتگ اتاں اور دیم پہ شالا ما یک مراگشے ءِ واسطہ روگا اتاں تو سنگت چہ کیچا پنجگور آتکگ اتاں۔ تو ما چہ ملا عزت ءِ شہر پنجگور ءَ 11 بجہ درکپتگ اتاں تو جتائیں ندارگ اور جتائیں ہند و دمگ چو کہ ہور بوتگا، ہور ءِ بوگ ءَ چہ رند بلوچستان ءِ ہمک کوہ و جنگل و گیابان و ہمک شیپ و کور کہ استیں یک جوانیں و شریں ندارگے پیش کنگا ات۔ تو ما کہ استیں گوں سنگتانی ہمراہی ءَ جتائیں ندارگاں چاران اتاں اور جتائیں ندارگاں کہ استیں گوں وشنود بوگا اتاں۔ اور مئے کہ استیں گوں سنگت و برات و براہندگ و ہمبلاں مئے سفر جاری ءَ۔ اور انچو گوشن کہ اگاں سفر ءَ تئی کہ استیں مہروانیں انسان گوں تو ہوار بکپی اور مہر کنوکیں انسان سفر ءَ تئی ہمراہ بہ بی، گڑا تئی سفر الما کہ استیں ڈولدار و باز جوان و شر بیت۔ منی شرفمندیں چاروک و گوشداروکاں، مروچی کہ استیں مئے سفر ءَ بلوچستان ءِ نامداریں شاعر، بلوچستان ءِ نامداریں نبشتہ کار، آزمانکار، پروفیسرز اور جوانیں استاد اور زندے ہمک پڑا چہ سیادی داروکیں برات و ہمبل و دوست مئے ہمراہ اتاں اور ما چہ کیچا درکپتگ اتاں دیم پہ شالا اور سبزاپا چہ ما گوستیں اور ناگا چہ دیم پہ بیسیمہ ءَ، بیسیمہ ءَ تا سورابا اور ہمک میتگا کہ ما گوزان اتاں، ہمک میتگ ءِ وتی یک جوانیں ندارگے ءَ، ہمک میتگ ءِ کہ استیں وتی یک وشیں بوئی ات۔ اور ہمک میتگ ءِ کہ استیں یک جتائیں کیفیتے ءَ کہ آ مئے سفر کنوکیں ہمک مردم ءِ سرا اثر دور دیان ات۔ منی شرفمندیں چاروک و گوشداروکاں، اے سفر ءِ دوران ءَ سیاست ءَ بگر تا لبزانک ءَ بگر تا کہ ادب ءَ بگر تا کہ شعر و شاعری ءَ بگر اور زندگی ءِ جتائیں بنگپانی سرا مئے دانشور، مئے کہ استیں آزمانکار اور مئے استاد و مئے مہروانیں سنگتاں کہ استیں گپ جت اور ما چہ مہروانیں استاد و برات و براہمدگ ہم سکا باز مارا کہ استیں دربرگ ءِ موقع رست۔ منی شرفمندیں چاروک و گوشداروکاں، اے ندارگ ءَ کہ شما پیش دار گندگا اے، اے ندارگ کہ استیں کلات ءِ دمگ ءِ کہ استیں ندارگاں اور کلات ءِ کہ استیں وتی یک حیثیتے، وتی یک اہمیتے، وتی یک ارزشتے بلوچ راج دپتر ءِ توکا۔ تو ما کلات ءَ کہ استیں گاڑی کہ استیں مئے تیل کم بوتگ اتاں اور ما تیل مان کرتگ اور تو تیل ءِ مان کنگ ءَ چہ رند ما یک رندے پدا دیم پہ سفر ءَ چہ کلات ءَ گوں وتی مہروانیں براس و استاد و ہمبلاں یک رندے کہ استیں پدا ما درکپتگ اتاں دیم پہ شالا۔ بلے کہ استیں کلات ءِ ہمے یک وش و ڈولداریں یک ہوٹلے ہست ات کہ سنگتاں پہ چہواری ءِ واستہ کمے داشت و چہواری ءَ چہ پد یک رندے پدا کہ استیں مئے سفر جنزان بوت دیم پہ منزل ءَ۔ اور اے سفر باز جوانیں سفرے ات اور اے سفر ءِ توکا ما کہ استیں انچو کہ بلوچستان ءِ من پیسرا گوشتگ کہ جتائیں دمگانی وتی جتائیں وشبوئے، بلوچستان ءِ جتائیں دمگانی وتی ڈولداریں ندارگاں، تو ہمے رنگا ما گوں مہروانیں سنگتاں جنزان اتاں دیم پہ منزل ءَ اور ما کہ استیں انجوائے کنان اتاں۔ اور منی شرفمندیں چاروک و گوشداروکاں، مئے سفر ءِ دیمتری کہ استیں بہرا من جہد کناں کہ شمارا جوانتریں ندارگ پیش بداراں۔ سرسبز و شادابیں اور ہمک نیمگا کہ استیں گلزمین سرسبزیں اور ہمک ساہدار گوں وشی اور کہ استیں گوں یک جوانیں رنگے ءَ کہ استیں، ہما ساہدار کہ استاں، آ سکا باز گلا چہ بال اتاں کہ بلوچستان ءِ جتائیں دمگانی وڑا کلات ءَ ہم ہوراں گورتگ ات اور کلات ءِ ہمک جنگل، ہمک میتگ، ہمک شیپ اور ہمک کہ استیں روڈ ءِ کشا ہمک ندارگ کہ استیں جلوناکی ءَ گندگ بوگا یا۔ اور کلات ءَ کہ استیں ہمیں جتائیں ندارگ کہ جوڑ کنگ بوتگ اتاں روڈ ءِ کشا، تو اے ندارگ کہ استیں بلوچستان ءِ ہما راجدپتر ءَ پیش دارگا اتاں کہ ہمے ندارگانی توکا ہسپ، ہمے ندارگانی توکا شپانک ہم گوں وتی کہ استیں پساں گندگ بوتاں۔ ہمے ندارگ ءِ توکا دہکان کار ہم گوں وتی کوڈال ءُ گوں وتی بیلچہ ءُ گوں وتی کہ استیں ایدگہ ازباباں گندگ بوتاں۔ اور ما وقتے کہ روڈا چہ سفر کنان اتاں دیم پہ شالا، اور ہمینچو کہ شال نزدیک بوانا، گڑا شال ءِ کہ استیں ہما ڈولداری، شال ءِ ہما ترانگ ءُ یات کہ استیں مئے دل ءِ توکا نقش بوگا اتاں۔ اور یک سنگتے وتی یونیورسٹی ءِ دور ءُ زمانگا یات کنگا ات، یک سنگتے کہ استیں عطا شاد ءِ دور ءُ زمانگا یات کنگا ات، یک سنگتے کہ استیں عطا شاد ءَ چہ ابید بلوچستان ءِ ایدگہ نامداریں سیاسی سروک ہم بگر تاکہ لبزانکی مردماں، آئینی بابت ءَ ما گپ ءُ تران کنان اتاں اور ما دیما جنزان اتاں اور مئے سفر یک جوانیں رنگے ءَ دیما جنزان ءَ اور ہمک شہر اور ہمک میتگ آئی ءِ وتی یک مارشتے ءَ، آئی وتی یک رنگے ءَ، آئی وتی یک ڈولداری ءَ اور سنگتانی وت ماں وتا وشگپی اور وشدلی اور مہروانی اور بازیں وقتی ءَ چہ پد ما کہ استیں آ گوں سنگتاں یک جاگہ بوتگ اتاں اور سنگتانی دیوان ءُ مجلس، آئینی گپ ءُ تران کہ استیں مارا کہ استیں سکا باز ما یات کنگا اتاں اور مئے سفر دیما جنزانا اور بیائی ما شمارا کہ استیں دیمتری سفر ءَ دیما پیش داراں۔ منی مہروانیں چاروک ءُ گوشداروکاں، ما کہ استیں گوشگا اتاں کہ اگاں دیوان کہ استیں گوں بیل ءُ ہمبلاں بہ بی اور گوں ہم فکریں دوستاں بہ بی، گوں سنگتاں اگاں بہ بی، گڑا آ دیوان الما باز ڈولدار بی۔ اور پدا دیوان گوں مہروانیں انسان اگاں بہ بی، ہما مردم کہ آ مہر بہر کناں، چہ ہما مہروانیں سنگتانی مہراں چہ ما کہ استیں سکا باز وشنود بوگا اتاں کہ اے مئے کہ استیں سفر ءِ توکا جتائیں مکتب ءِ فکر ءِ دوست ءُ سنگت مئے ہمراہ اتاں۔ اور ما یک ہوٹلے ءَ دارگ ءَ چہ رند یک رندے پدا وتی دیم پہ منزل ءَ جنزان بوتیں۔ منی مہروان چاروک ءُ گوشداروکاں، اے مروچی کہ استیں منی سفر ءِ ولاگ ات۔ ما شمارا جہد کرت کہ لہتیں ندارگ پیش بداراں اور گوں وتی مہروانیں سنگتاں گوں شما کہ استیں گپ ءُ تران بہ پرمایاں۔ بلے چونکہ مئے سفر دیما روان ات اور مروچیگیں ولاگ ءِ توکا تا ہمدا تک کہ ما گوں شما ہمراہداری کناں اور دیمترا کہ استیں من شمارا جوانیں ندارگ پیش داراں اور جوانیں ندارگانی پیش دارگ ءَ چہ رند من جہد کناں کہ دو روچا تا سئے روچا مئے مہروانیں سنگت ءُ برات ءُ ہمبل ما یک جاگہے آں، من جہد کنی کہ گوں آیاں کہ استیں گپ ءُ تران بکنی اور آئینی کہ استیں دیوان ءَ شما ہم وشنود بہ بے اور ما ہمدا چہ وتی اے ولاگ ءَ مرچی ہلاس نہ کناں، بلکہ من وتی گپاں چہ ہمدا چہ ہلاس کناں اور گوں یک جوانیں سوتے ءَ من شمارا دیمتری ندارگاں پیش داراں۔ بیا اے ندارگاں دلگوش بکنے۔ منی مہروانیں چاروک ءُ گوشداراں، انچو کہ شاعری ءَ گوشتگ کہ شال منی پیر ءُ عاجزیں مات ایں اور شال کہ استیں واقعی مات ایں اور بچ کہ استیں ہمینچو چہ وتی مات ءَ چہ نزدیک بہ بی، مات ءِ ہما وشبو، مات ءِ ہما مہر، مات ءِ ہما محبت کہ استیں چکارا الما گیر کیتیں۔ اور مئے کہ استیں سفر دیم پہ مستونگا چہ ما کہ استیں گوستگاں اور بس ما لکپاس ءِ نزدیک ءَ رستگاں اور لکپاس ءِ نزدیکی ءَ چہ شال ہمینچو نزدیک بوان ایں اور شال ءِ وشبو ہمینچو کہ استیں گلزمین ءِ سرا تالان بوگا ایں اور شال ءِ وشبو کہ استیں مئے ہمک سنگت ءَ را کہ استیں محسوس بوگا یا اور ہمک سنگت کہ استیں شال ءِ ہما ڈولداری، شال ءِ ہما مہر محبت اور آیاں کہ استیں محسوس کنگا اتاں اور مئے سفر گوں جوانی ءَ جنزان ات اور ما تاں لکپاس ءِ کہ استیں ہمے ٹنل کہ استیں، لکپاس استیں، ما تاں ہمدا تاں کہ گوں شما ہمراہداری کناں اور دیما ہم جہد کناں کہ شال ءِ لہتے ندارگ شمارا پیش داراں اور شال ءِ ندارگانی چارگ ءَ چہ رند ما شمارا کہ استیں یک رندے پدا کہ استیں چہ شما موکل لوٹاں تا دیمتری ولاگ ءِ واسطہ۔ اور ولاگ ءَ منی ہلاسی ءَ چہ ساری من گوں شما دزبندی کناں کہ منی مہروانیں چاروک و گوشداروکاں، چک شما مارا مہر داتا اور شمئے ہمے مہر برجاہ بات اور ہمے رنگا شما کہ استیں مارا مہر بدیاتے اور گوں شما یک رندے پدا دزبندی ایں کہ اگاں شما منی یوٹیوب چینل سبسکرائب نہ کرتا، آئی ءَ را سبسکرائب بکنے، لائک بکنے اور آئی ءَ را بہر و بانگ بکنے تاکہ شما منی آؤکیں پروگراماں گوں جوانتریں رنگے ءَ دیست بکنے اور من گوں ہمے دانکاں شمئے لک منتواروں۔ ہر کجائے شاد و آباد باتے، زند ءِ وشیں بہاراں باتے۔ امباز مکن مارا راہ نشناسے تو، شوہاز مکن مارا۔ کس کم نہ کن جندے بالاد وتی بہراں۔